كرات ختاتلتي بزلخم وخينكم نزا فيديو تريبو ملخم سلامكم بزح ترفي ولا لي لو ما عنتون كعاد قرات كي وزاخو بفلاي دق انشتيو احواتي كفوتو اياني فوتو اياننا نعاتن اقداسي نجري زولخو اقحت واقا يحجلخ مزينخو بزي مجنان دس بهالتي اقحو فلاي دق انشتيو نفوتو اقحو سلازرقخو يا مشيني هزي عدقرات ملو معلتي وعلا اسناني حموني نجرجن ازي خيك ارسخو ايكدني له حزلخو مزيني خونا كم زتريو لكم كفارشة يكون تفلالي أوحتات مالتي واقع حزركم متأنيخو عوشت مسأتنا خع فلي زبالة ميكسرات بفلاي كعافة توتي كيك زخون كندك أنستحواتي مسارحي كيكات يكون تفلالي أوحت حزركم متأنيخو حاوركم نيك ساعة متقرشات تختاتلو نزا channel حدش تزخونكم كعا سبسكرايب بمقوار بيتسوكونو نزا فيديوون لايك بمقوار جمروا مالتي يهو فارشاتات كيك أريز طاولاتات كيك أريز زتريو لكم أو زيتات خعنيو نعنجو خمس تريو لهم إيهو أنا أشتي ترأسات مالتيو اللي زيتات لحنتيش هم أنت مئتي يبهالو له اللي زيتات قعدس لبلكا كلر مريتكا شدشته مئتي يبهالو له مالتيو بزخنا تفوتو ويخم إلى تسفى يقبر اسكي ناوزوش تني أحد حيزكم كأتو مالتيو أتوت أجمعولي نا عاوزيتات اللي زيتات مكان يا كل جزء زولكم يمت إيه واجو اسكي أبعد قراتخه كندا يخون زبل كتأي قالكم إيه مالتيو عاوزوني آية نشتي مكسر ما نوزان اشتي مغسلة زي كاب كل تشح جميرو الساعة 3 حامشتن كاب كل تشح جميرو كساعة 3 حامشتن زنا أسد كخندية كل تشح حامشتن لا مع خلاي كل تشح لا 3 لا 3 على اللي زخيد كن كم كواليتي زي تمربل انديو زي حرر وزي حزي زي حزي اوريجينالي كم كواليتي ومعت عينة باديراتات اللي زلو وإذا سيراميك ويك عز زي حزسي زي واحد واقع سكنديو زي واحد واقع سيراميك شحن حمشتن له زلع على واقع خاعة 3 حمشتن زي واحد شحن حمشتن زلع على خاعة 3 شحن حمشتن يولنا له مالتيو كاو حيزكم لا وشت خاتيه مساي ينعو نعلا وزختوكا ماشي አውዚ ቆንጆ ነገራት የርእኒ እኹ ክሳዕ ዝመፀኒ እዚ ሓወይ እዚታት ይኸው ከምዚታት ዝበለ ፈናይል መቐረቢ ከምዚታት ዝበለ እኒኦ ምስ ማንኩኡ እኒአዩ ማናኹ እኒአዎ ደስ በሃል ማናኹ እኒኦ ምስ በዓልዩ እልዚታት እውን እኒኦ ኬክ መስርሒ أنا سلزرقه يا وبتعمي دسين كيك بسلزفوتي سلزرقه بتعمي دسين وعلاج حمص يرخو خنيرنا زرو عدقرات وتقيلو ما أنتجن رخي ويلخنا واجو ما تيخ ساعة النجارنا زلوا نجارات خريكم إيه أو زتاتوني أو لا نجار خوينسي كم زيتها زي لخوينو ببدرجو هم زتري ولخم كازنا أسا مهكلنيا زعابي منيو أو زيتاتون منيو يو هم زي أجرخا اللي زيتاتون منيو واقو خندي خمز لنا النجاركم يه مالتيو بزح دس بهالي نجارات منيو ميكسرات منيو أو زتري ولخم ليت موقعي يو هذي ليت موقعي مالتيو إذا خاني صبا محقن صبا يهو جيزة خنا قلوت كازو قطو بإلكتريك زسرح محقني صبا يلوزي زي كسا 10 يولو نيرو دقي مناخسا عنطيو زي 10 شحيا لترو تحزو لترو قل شومنته 9 لترو تحزيا إلوا مالتيو يا خمسة تريو لهم سيراميك بردستات النيو بيرموزات النيو اللزيتات بتدردار ملكع النيو أو زون أوفن النيو عوي أوفن النيو بزي تايل بحال غاز بغاز سرح النيو
ብኤሌክትሪክ ዝሰርሕ እውን እኒኦ ማለት እዩ ዓሳራታት እውን ዝተፈላለየ ዓይነት ዓሳራታት እኒኦ እንታይ ነይሩ ዝበዓል ገዛ ብዙሕ ነገራት ዝጎደለ ነገር ስለ ዘለዎ ስለ ዝተወደአ ካልእ ግዜ ንዒ ኢሉ ነይሩ ኣይ ነገር ግን ዘን ሓደ ነገራት ዝረአኽዎን ከይቀረፅክዎን ኣይኸደን ምናልባት ካልእ መዓልቲ ዘይክምለስም ስለ ዝኽእል እስኪ ዘን ዘለዋ ነገራት ክማልአን ክቐርፀን ኢለዮ እምበይ ብዙሕ ነገር ከምዚ ሕዝ ናዕለለኒ ነይሩ ሕዚ ዝሮ ግን ለጊዜው ዘለዋ ነዚታት ይመስል ኣብዚ እውን መቕሰላ እኒአዩ ፈናይል እኒአዩ መውቀጥ ቡና እኒአዩ ብዙሕ ነገራት እኒኦ ዝውን እኒኦ ብቻስ ዘየለ ነገርስ የለን ይለኩም ለኹ ብፍላይ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ክትፈትዩ ኢኸን ዝበልኮ ነገር ታዩ ልዚታት እዚኣ እውን 2000 እያ ናበላ ነይሩ ይሆ ልዚታት ክትፈትዩ ኢኸን ኢለ ተስፋ ዝገብር ማለት እዩ እሺ ይኸው ልዚታት እውን እኒኦ ዞም ዓማውልካ ስተእንግድ ኣብል ሞ ዋጋ ክትናገረና ኢኻ እሺ እዚኣ ከዓ እኒኣ ፓንኬክ መስርሒ ይኸው ኣውዚሲ ዘየለስታዩ ይኸው ኩሉ ነገር እኒአዩ ማለት እዩ ፓንኬክ ሸውዓተ ኣክሰሰሪ መቃየር እሺ ሸውዓተ መቃየር እኒአዋ بعباي كعب زي اللاتك ودي أمت أنا عم سديدة بدنا بحريك قاشي بعباي لاتك زي أتازن أسد زي أم خندي يالا جيزة واقعة سات شعنت شح وشي شعنت شحي بلا لو شوعة عينت مكاري إني أواي ولو فتوتي بانكيك يهو مسرحي بانكيك إني أيوب لكم عاوزي تدخل عني قنجو أوزيتات ونني وي واقو خسمع جن هتصيني أخو جنزانا بانكيك جن كبار لي الخموة لي الخموة خمير يخموة قا دروش عن تشحت بهلا خبزي عبيز بلتون إني أياي لكم أوز خعان أترك صفاتات وني أيو أوز أقعتات باديلاتات ونني أو فنايل خعزي قنجو فنجال እኒኦ ማለት እዩ መሓር ፍንጃል እንኳን ከምትሉ ሞደለዩ ልዚታት ግን ይኸው ወርቃማ እስኪ እዚኣ ገይረ እዚኣ ገይርኹ ማለት እዩ ይኸው ትንወፃ ምኽርኤኩም ከምዚ ገይርኻ ቡና መቐበሊ ማለት እዩ ዋው ደስ ይብልን ቅርሽ ተሃልዩ ግን እስኪ ከይመፀ ዋጋ ከይነገረና ዘንሸሓን እዚአንሲ ለሰለስቲአንስ ክንደይ ኢልኩም ትግምቱ ገምቱ ኣነ እውን ግምተይ ከቕምጥ እየ ዝሮ ቆንጆ ኣቑሑት እየ ዝርኢ ኣለኹ ዝገዛ ማለት እዩ እዚኣም ሰለስተ እያ ፈናይል እኒአዎ ናይ ባዕሉ أوزم تحصابي مثلني تحصابي مدجا نيو زي تحصايت مدجا نيا زي ام خندي خمزولنا كنت يقينا بيرموزاتو نيو كاوعاوي كسعنشتي جتاسنيو برما ነገር زلو أحد كرئيكم يخشعوا اللي زيتات ون النيو يو هاي اللي زيتات ونيو مالتيو أو زيتات ونيو اوكي زي رأينا يوم دينا رأينا يوم نيرنا دزي زي أتكلتي مقمت ايو يو برتقال تفاح أبل وي أبل بعدنا بطعمي يخبر مزقات أمي أبل بعدنا حنت نشتاي مالتيو حنتس خندو زي أتخون أبل سي خندو زي أتخون مالتيو 8 قرشي حيز لازم موسيقى يتخون زرو بطعمي يخبر أبل بعدنا
زرو زرو ግን ንብርቱካን ንብርጭቅ ልሞዝ መቐመጥ እዩ ዝኸውን ችግር የብሉን እዚኣ ከዓ ናይ ይሄ እዚኣ ከዓ ሪኢኹምዋ ከምዚኣ እዚ ኣብዚኣ ያው ቀጠፍ ተቐምጡላ ማይ ትኩስ ተደልኹም ትመልኡላ ኣብዚኣ ከዓ ቀጠፍ እዚኣ ጌርኻ ሻሂ መስተይ ወይ ከዓ ኣብዚ ተደልኹም ቀጠፍ ተደልኹም መቆ ተደልኹም መብዓኻ ትገብሩ እዚኣ ጌርኻ ትስተይላ ማለት እዩ እዚኣ ዋጋም ክንጠይቕ ኢና ብርጭቆታትም በየከለሩ እኒኦ ወርቃማ ከለራት እኒኦ እዚ ትሪእዎ ኣለኹም ላዕሊታት መስተይ ውስክታት እኒኦ ደስ ደስ በሃሊ ብርጭቆታት እኒኦ ይብለኩም ወይ ዓማውል በዚሖምዎ ደንጉና እኒኦ ዝሓውና ኣብዚ ከዓ ሪኢኹምዎ ዶ ሰራሚክ ኮይኑስ ብጣዕሚ ዓብዪ ማለት እዩ እዚኣ ከዓ ናበለና አንቶና ርአየና እዚ ኣብ ሓፂር ደቂቓ ንሩዝ መብሰሊ ክኾንም ይኽእል ንጥብሲ ንቅቅል ነገራት ሓፂር ደቂቓ ክኽእል ዝኽእል ኣይና ክቐብለካ እሺ ይብሎ ማለት እዩ ኣብዚ እውን እኒኦ ልጅታት እውን እኒኦ ማለት እዩ ሓሙሽተ ፒስ እሺ ኦኬ ሓሙሽተ ሓባየን ይብለሎ ኣብዚ እኒኦ ኣይመስለኒ ታዛ ዓበይቲ እዚኣ ድያኒ ሕዚ ኣይና ኣሃ እዚኣ ካብዛ ምስኣንያ እውን ምስኣ ድያ ሳልሰይቲ ሳያ ሓሙሽተ ሓባ እሺ ክንደይ ከየን ሓሙሽተ ሓባ 15,000 ይብለሎ ክሳዕ ሕዚ ዝቐረፅኩልኩም ዋጋታት ኣይጠየቕኩልኩም እንኒአኹ ዓማውል ብጣዕሚ ስለ ዝበዝሕዎ ድሓረ ይሞፂና ማለት እዩ ኣብ ካልኣይ ፓርቲ ግን ን20 ደቂቓ ዝኣክል ኩሉ ናይ ሕድሕድ ኣቑሑት ዋጋ ነጊሩና ኣሎና ኣብ ካልኣይ ፓርቲ ሒዘልኩም መፅየ ኣብ ውሽጡ ዝነበረ ኣቑሑት ግን ነዚታት ይመስል ያው ተቑሑት ፈቲኹምዎ ክትኾኑና ተዋጋ ከዓነይ ያው ብጉጉት ከም ተፅበዩ ተስፋ ይገብር ኣብ ካልኣይ ፓርቲ ክሳዕ ዝሰደድኩም ሳዕ ንረኸብ ያው ሰሰናይ ንዓኹም ቻው